ассалому алайкум бинандагони гироми барномаи иттилоотии пайғом аз телевизиони симои шаҳри панҷакент манзуратон аст. дар студия бо шумо меоин саата мулоева ва коргардон исмоилҷон холов мебошем. инак дар барномаи мо тамошо кунед. фаъолияти бахши дин, танзими анъана ва ҷашну маросимҳои миллӣ дар 3 моҳи соли равон дар ҷаласа бо иштироки муовини якуми раиси шаҳр Муҳаммад Содир Сафарзода мавриди муҳокимаи хулосабарорӣ қарор гирифт. طبق نقشه چاره‌بینی‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکент جلسه جنبستی فعالیت 3 ماهه بخش دین، تنظیم انعنه و جشن و مراسم‌های ملی برگزار گردید. در جلسه اعضای کمیسیه دائمی اوید به تنظیم انعنه و جشن و مراسم، مدیران شعبه و بخش‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر، سرمتخصصان دین، تنظیم انعنه و جشن و مراسم جماعت‌های دهات، امام خطیبان مسجدهای جامع و 5 وقته، رئیسان کمیته محله‌های شهر اشتراک نمودند. جلسه را معاون یکم رئیس شهر سفرزاده محمد صادر افتتاح نمود. اشتراکچیان جلسه از روی روزنامه مجلس حسابات 3 ماهه فعالیت کمیسیه دائمی اوید به تنظیم انعنه و جشن و مراسم مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکент را شنیده قناعت بخش ارزیابی نمودند. محمد صادر سفرزاده برای خوب پیشواز گرفتن ماه شریف رمضان مسئولان را وظیفه‌دار کرد و گفت که این ماه باید ماه نیکوکاری و خیرخواهی نسبت عائله‌های کم‌بضاعت و نیازمند باشد. در مجلس سرخطیب مسجد جامعه مرکزی شهر پنجکент قاری امینجان غفارزاده وظیفه‌دار گردید که ساختمان بنگاه طبی دهه زوران جماعت دهات لایق شیرالی طبق طلبات معاصر با استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان مورد بهره برداری قرار داده شود. با اقدام راهبری کمیجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکент در همکاری با کالج آموزگاری میز مدور تحت عنوان دین پدیده فرهنگی و اجتماعی جامعه گذرانده شد. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما. در میز مدور که آن تحت عنوان دین پدیده فرهنگی و اجتماعی جامعه در کالج آموزگاری گذرانده شد، دانشجویان کورس‌های 1 و 3 شرکت ورزیدند. در چاره‌بینی نخست آموزگاری کالج آموزگاری بشارت مرتضویeva علاقمند به موضوع انتخاب شده برآمد کرده با دلیل‌ها اثبات نمود که دین مبین اسلام از ابتدا تا امروز مردم را برای راست اجرای عمل‌های خیر و ثواب دعوت می‌کرد و امروز هم همین گونه مقصد دارد. او از دانشجویان دعوت به عمل آورد که فریفتی هرزوی سفسطی به نام دینشناسان که هدف ناپاک و افلاس و غرضناک دارند نشوند، وطن را دوست دارند، خوب و اعلی تحصیل نمایند. بعداً دانشجویان که به گروه‌ها جدا شده بودند پای هم برآمد کرده اندیشه ملاحظه خود را عاید موضوع پیش‌بینی شده بیان نمودند. از متفکران بزرگ تاجیک شاعران کلاسیک دلیل‌ها آورده تاکید داشتند که جوانان هیچ وقت نباید رهگم زنند. آنها باید شکرگزار از وطن باشند و فردا چون متخصص ورزیده پای آبادی تاجیکستان کوشش به خرج دهند. در میز مدور همچنین اظهار تشویش کرده شد که امروز بعضی جوانان ناآگاه با حزب و حرکت‌های افراط‌گرا محض بنابر بیسوادی شامل می‌شوند و با همین حیات خود را زیر خطر می‌گذارند. در میز مدور مدیر شعبه کار با زنان کامیجرایه مولوده تاجیوه و مدیر شعبه کار با جوانان راهبر نمایندگی تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن قابل جان جلالوف اشتراک و سخنرانی نمودند. برنامه را ادامه می‌دهیم. مردم نسبت نرخ و نوا در بازار و مغازه‌ها چی اندیشه دارند؟ خصوصا امروز که ما در آستانه ماه شریف رمضان قرار داریم. من عبدالقلوف الیاس، معلم نفخه‌خوری مکتب تحصیلات میانه عمومی رقم 70 شهر سرز. نه در کدام وظیفه در کدام کاری که نباشیم هممون بنده مسلمان هستیم. من در پیش ماه شریف رمضان ایستاده است. ماه شریف رمضان یکی از ماه‌های مبارک، ماه‌های خیر و سخاوت و ماه پاکیزگی می باشد. اینجا وقتی که ما پاکیزگی گفتیم، پاکیزگی اخلاق، پاکیزگی انصاف ضرور است برای هر کدام ما. همه ما مردم، قسم زیادی مردم ما البته
روزه میگذارند، نماز میگذارند و با همین عموما در نزد پروردگار خود را پاکیزه کردنی و گویا توبه کردنی میشوند. بسیار خوب است. ولی افسوس که همیشه قول و عمل ما یخیل نیست. بعضا می شود که در ماه رمضان آنهایی که به صاحب کاری تجارتی مشغولند هرچند که ممکن است که سخاوت میکنند لیکن سخاوت خود را با سودای خود روپوش میکنند، نرخ و نوا را خیلی بلند میبردارند. میگویند که شخص سخاوتکار جایش پیش از همه در جنت است. ولی سخاوت کنی و به مردم انصاف نکرده از دیگر طرف نرخ را به آسمان ها برداری، این البته اون سخاوت را، اون نیکی را پوشانده نمیتواند. هرچند که حالا دولت ما دولت خیلی پیشرفته شده است، مردم تنج و آسوده زندگی میکنند. وقتی که در ماه رمضان برای روزه‌داری ما قدم می‌نهیم، باید که پیش از همه همون کاری از همه پاکترین، کاری از همه مسلمانی ترین همین سخاوت را پیش گیریم، انصاف و عدالت پیش گیریم. وقتی که انصاف شد مسلمانی هست. اگر مسلمانی که و ده ها رکعت، صدها رکعت نماز میگذارد و انصاف و عدالت نداشته باشد، به فکر من این هم تو به سخن مسلمانی است و خلاص. بنابراین من از تمام مردم شهر و دیهاتمون تماس می‌نمایم، خواهش می‌نمایم که همین تا توانند همین یکی از کارهای نیکی می‌کردگی آنها همین نرخ را ارزان کردن، دستگیری افتادگان و بیچارگان بودن، دست کمبازیان را گرفتن و با همین در حقیقت ثواب عظیم را صاحب شدن را آرزو میکنم. در صاحبکارا رو من دعوت میکنم، به صاحبکارا دعوت میکنم که البته تا میتوانند همین چقدر ثوابی که خواهند، چقدر نیکی که خواهند بیشتر در ماه رمضان کنند، این ثوابش به آنها بسیارتر میرسد و اساسا ارزان کردن آن موادهای اولین درجه‌ای که برای مردم ضرور است. корҳои омодагӣ барои сазовор истиқбол гирифтани 80-солагии шоири зиндаёд лоиқ ширалӣ идома дорад. гузориши дигari барномаи мо дар ҳамин мавзӯъ омода шудааст. бо дастгирии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати қадрдонӣ ва гиромӣ доштани хотираи шоири халқи тоҷикистон лоиқ шералӣ ҷашни 80-солагии гирандаи ҷоизаи ба номи абу абдуллоҳ рӯдакиро дар сатҳи ҷумҳуриявӣ таҷлил карда мешавад. барои дар сатҳи баланд ҷашн гирифтани солгарди адиб конференсияҳо, мизи мудаввар, раҳпаймоиҳо бахшида ба ҷашни мелоди шоир роҳандозӣ мегардад. лоиқ шералӣ ҳамчун барқе ба арсаи адабиёти тоҷик ворид гардидаву тавонистааст бо эҷодиёти худ дар муддати хеле кӯтоҳ дар дилу дидаи мардум ҷои худро пайдо намояд. ин шоири тавоно дар деҳаи кӯчаки мазори шариф ба дунё омадаву бо эҷодиёти худ тоҷикистонро ба ҷаҳон муаррифӣ намудааст. зикр намудан ба маврид аст ки лоиқ ягона шоирест ки бе офаридани ягон асар танҳо бо шеъри ба модарам узви иттифоқи нависандагони тоҷикистон гардида дар ҷоддаи адабиёти тоҷик хизматҳои нотакроре намудааст ва ҳамин маҳбубияти бепоён аст ки имрӯз дар дили чӣ хурду чӣ бузург шоир ҷои худро пайдо намудаву ҳамагон ӯро ҳамчун як нобиғаи нотакрор медонанд. лоиқ шералӣ як фарди нотакрор буданд. ин хеле инсонҳо аз он як чанд аср ва якта миллион ба монанди рӯдакӣ мо ин сол 80-солаги лоиқ шералия ҷашн мегирем инҷакенди бостонӣ ва хусусан ҳамин тоҷикистон мо 80-солаги лоиқ шералия ҷашн мегирем. мо хоҳони онем ки ҳамин хел фарзандои бароманди тоҷик бисёр тарбия пайгири ҳамин хел инсонҳо шуданд. ашъори дилписанди шоир дар қалби кӯдакон низ маъво гирифтааст ва ҳоло биёед бубинем ки шеърҳои ин фарзанди фарзонаи миллат кӯдаконро то ба куҷо мафтун сохтааст.
هر کی دارد در جهان گم کرده ای در زمین و در زمان گم کرده ای این نشان گم کرده ای و دیگر خویشتن را به نشان گم کرده ای این یکی گنجی روان گم کرده است دیگر بختی جوان گم کرده است این یکی گر نیمی نان گم کرده است دیگر نیمی جهان گم کرده است شاعر توانسته است با شعرهای ساده و روان در دل همگان جای گرفته باعث خودشناسی اهل جامعه بگردد و در راه وطن دوستداری و آبادانی کشور حصه گذاری نماید. گزارش مرتبه رحمانова و طلبشا تاشف مخصوص برای برنامه اطلاعاتی پیغام. خدمت به مادر وطن قرضی مقدس برای هر یک جوان مرد بود و امروز هم باید همین طور بماند. مصاحبه ما علاقمند است به همین موضوع. من خوجامقولوف عمر در دهه هفتم پدرود جناب عالی اساسگذار صلح و وحدت پیشوای ملت گفتند که این تاجیکستان بهشت جهانی این خیلی ملک آباد این خیلی ملک زیبا هیچ جا نیست برای چی جوانان سرکشی میکنن از خدمت حربی سرکشی این ملک وطن ما حمایت کردن در کار بچه من دینا یک نبیری ما بینامین برده خودم گسل کردم پاییز به سال کرده اومدم با خرسندی و با خواهش خودش انا همه خیلی من چند جا و یعنی چست دوشنبه رفته دیدم خوجامقولوف صابرقول ادریس خوجامقولوف ملا تاجقولوف تاجیبای همونا خونه هاشون دیده اومدم گذرمای جای خوابشون خیلی ناز خیلی زیبا از خونه خودم بیا اونجا حساب کردم باور کنید که اون تامینات که من دیده اومدم دم و یعنی چست اینجا نیست خونه های من نیست همه چیز مهیا چی که هست یگون کمبودی نیست بسیار سالداتا راضی خرسند پدر و مادرها با التماس میکنیم که سرکشی نکنن بچه‌های نصیحت کنن آیا وطن حمایت کردن در کار این خیلی برای همین شده من از شما التماس میکنم که بچه‌های به صف ارمیا فرستونیتون جوانا با میگم که جوانا التماس این خیلی نکنید آیا وطن حمایت کردن در کار برای همین شده البته خدمت اربی رفتن در کار این وطن حمایت کردن این بسیار کاری نه جناب عالی هم گفتن همه خیلی کسی که ننگ و ناموس دارد باید وطن حمایت کند آیا وطن بزرگ مهم بهترین جنت روی دنیا این تاجیکستان این تاجیکستان این شکرانه همه دولت کردن در کار شکرانه همه وطن عزیز کردن در کار شکرانه پرزیدنت جناب عالی کردن در کار با شکرانه پرزیدنت جناب عالی کردن در کار من باوری دارم که بچه ها از خدمت حربی سرکشی نمی کنن می روند و این وطن که تاجیکستان هست حمایت می کنن. برنامه را ادامه می دهیم. در بیمارخانه امراض سرایتی با یک احترام از سابق سرپزشکی این مؤسسه شادروان حاجی پیر محمد میرف یاد کردند. توجه نمایید. اقدام خیلی شایسته به حساب می رفت اقدام راهبر بیمارخانه امراض سرایتی بابت تشکیل مراسم یاد بود از روزگار شادروان حاجی پیر محمد میروف همان انسانی که سالیان زیاد راهبری این مؤسسه طوایفی را به عهده داشت در ابتدا تردیبای سالیزاده یکی از دوستان شادروان برآمد کرده خصلت‌های حمیده این انسان ناتکرار را تاکید کرد در سخنرانی دیگر اشتراکچیان مراسم یاد بود نیز پیر محمد میروف چون طبیب دردآشنا مؤلف چندین کتاب انسان خاکسار پدر مهربان و با دیگر خصلت‌های حمیده انسانی یادآوری گردید. پیر محمد دکتر درجه بلند بودند. در برابر کسب طبابتی و دکتری کار ایجادی میکردم. بعضی مقاله های این کس در مجله های طبی روسیه مسکو به تب رسیده است و از آن عالمان اروپایی استفاده کرده در کتابهایشان مقاله های این کس داخل کردند و این توفیل نام این کس نه تنها در اتحاد شوروی گذشته بلکه در تمام اروپا هم معلوم است. ابو علی سینا یعنی پیر این طبیبان او را سوال کردند که شما همچون یک شیخ الرئیس یک عالم مشهور
شما از خداوند چی طلب دارید؟ او جواب داده است که تن صحت و نام نیک. بنابراین امروز به خاطر اینکه این خدمت های شایان محترم میگرفت را دیده مردم امروز دوستان شاگردانشون قدر کرده ایستادن و من هم برای شاگردانشون منتداری میکنم چون این بزرگ ها را استادان را فراموش نکردم. وقت از آنی که روح ارواح استادا شاد هست کار ما و شما بخیر است. اهل اولی شادروان پیر محمد میروف نیز با عرض سپاس از اقدام راهبریت بیمارخانه امراض سرایتی تحت رهبری نعمت الله اویزوف و دیگر طبیبان این مؤسسه سخن گفتند. یادآور میشیم که برنامه علاهیده از مراسم یادبود پگاه یعنی 10 اپریل در زادروز پیر محمد میروف نمایش داده می شود. муроҷиатномаи шӯъбаи раёсати кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданияи вилояти суғд дар шаҳри панҷакент оид ба оғози мавсими боришот. ҳамдиёрони азиз, бо фарорасидани фасли баҳор боришотҳои зиёди пайдарпайи борону жола ва намигарии зиёд ба қайд гирифта мешавад. дар ин мавсим ҳар як шаҳрванд бояд эҳтиёткориро пешаи кори худ қарор диҳад, зеро дар ин мавсим рух додани ҳар гуна офатҳои табиӣ аз қабили омадани сел, раъду барқ, фаромадани тарма, лағжиши кӯҳ, баландшавии сатҳи оби дарёҳо ва сангрезӣ аз эҳтимол дур нест. бинобар ин аз шумо шаҳрвандони муҳтарам эҳтиромона хоҳиш менамоем ки дар ҳолати боришоти зиёд ба минтақаҳои кӯҳӣ безарурият ба сафар набароед. ҳамзамон дар минтақаҳои хавфнок аз чаронидани чорво ва ба иҷро расонидани корҳои саҳроӣ худдорӣ намоед. инчунин барои ҷамъоварии гиёҳу буттаҳои кӯҳӣ ки аз он хӯрокҳои миллӣ омода мешаванд худдорӣ намоед. ба раисони ҷамоатҳои деҳот, раисони кумитаи маҳаллаҳо ва ташкилоту муассисаҳо тавсия дода мешавад ки дар ҳудудҳои худ дар ин мавсим навбатдории шабонарӯзӣ таъсис дода ба тариқи ҳашар дастаҷамъона корҳои тоза намудани селроҳаҳо ва корҳои соҳилмустаҳкамкуниро ба роҳ монанд. боварии комил дорем ки мову шумо бо ҳисси баланди масъулият мавсими баҳорро паси сар менамоем. дар ҳолати шоҳид шудан ба ҳар гуна ҳолатҳои фавқулода ба қисми навбатдории шӯъба бо рақамҳои 52735 93 864 40 18 ва 93 423 43 43 хабар диҳед. бори дигар рақамҳои телефонро такрор мекунам: 52735 93 864 40 18 ва 93 423 43 43. бинандагони гиромӣ, дар ҳамин ҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. то барномаи дигар танзияту нектон бошед. хайр.